دردشة في رمضان مع نورة ومديان وي قناة الايوسي راح تنسى الاحزان. مع الكل نحب نفرفش، مو قصدنا احنا الاذية، غايتنا نزرع بسمة لعوائلنا العراقية. ضحك ولعب خلي الناس كلها تفرفش، حتى لو صار بيها كتل احنا القصد انه نحشش. حشش حشش تحشيشه مع فرفشه اشرب شيشة. نورة تحكي ويا الناس ومديان هو اللي ياكلها، على وجهكم احنا الضحكة بالفرفشه راح نرسمها. مقالب طريفه وعركات خفيفة، لكن كلها بالنهاية اشياء ظريفة. بعض الناس صارت عندهم من الفزه يمكن جلطة، فرفشه رمضان اوعى تغير المحطة.